لا أعرف ماذا أقول. لا أعرف مجھے نہیں معلوم. ماذا أقول کہ میں کیا کہوں. I don't know what to say. لا أعرف ماذا أقول. تم کب جاگے. When did you wake up. متى استيقظت. تم کب جاؤ گے. When will you go out. متى ستخرج. تم کب آؤ گے. When will you come. متى سترجع. الأعمار من 7 حتى 90 شافوك وعقل ما طار أنا بقطع إيدي اليمين. أنا بتحدى كل الأعمار من 7 حتى 90 شافوك وعقل ما طار أنا بقطع إيدي اليمين. أنت منك عادي يا ضعي كل منطق بيقلي. کیا میں آپ سے کچھ پوچھ سکتا ہوں. Can I ask you something. أيمكنني أن أسألك شيئا. أيمكنني أن أسألك شيئا. أيمكنني أن أسألك شيئا. آپ سے بہت پیار ہے. مجھے آپ سے بہت پیار ہے. لڑکے کے لیے أحبك للغاية. أحبك للغاية. مجھے آپ سے بہت پیار ہے. لڑکی کے لیے أحبك للغاية. I love you so much. أحبك للغاية for boy. I love you so much. أحبك للغاية. ایسا مت کرو. ایسا نہ کرو. Don't do that. لا تفعل هذا. لا تفعل هذا. اور اگر مؤنث ہے فیمینن ہے لا تفعلی هذا. لا تفعلی هذا. کیوں رو رہے ہو. لماذا تبکی. لماذا تبکی. آپ کیوں رو رہی ہو. لماذا تبکین. لماذا تبکین. Why are you crying for boy. لماذا تبکی. Why are you crying for girl. لماذا تبکین. ليش زحمة. Why is there traffic. ليش غايب. Why are you absent. ليش زحمة. Why is there traffic. ليش غايب. Why are you absent. متى. When. متى الغداء. When is the lunch. متى يخلص الفيلم. When does the film end. متى نروح. When do we go. 1 million. مليون. 1 billion. مليار. 1 trillion. تريليون. 1 million. مليون. 1 billion. مليار. 1 trillion. تريليون. ليش متأخر. Why are you late. ليش زعلان. Why are you upset. ليش ممنوع. Why is it forbidden. فاكهة. fruits. فاكهة طازجة. fresh fruits. مشمش. apricot. موز. banana. تفاح. apple. عنب. grape. بطيخ. watermelon. لا زلت أنا المغرم اللي طول عمره يبيك. لا زلت أحس الحياة براجعتك. وانا ربعني يا سادو خليتك اسم راكد في حديدة الضيق وطار شفتك هسه وطار بس